سائل من بوسعادة يقول: تزوجت بامرأة صالحة والحمد لله، ولكن بسبب المشاكل الواقعة بينها وبين أمي أنا أفكر أن أطلقها يا سيدي، انصحني يا سيدي، أنا أجعلك مثل والدي. يا سيدي إذا طلقتها حرام عليك، راك تسمع يا البوسعادي، حرام عليك، لأن هذا من الظلم. راك تعترف باللي تزوج بامرأة صالحة، خلاص صالحة اتفقنا، تطلقها خاطش كاين مشاكل بينها وبين يماك، هذا من الظلم، والظلم ظلمات يوم القيامة، الظلم ظلمات. لو كان قلت حاجة مقبولة شرعا أنا نوافقوك، راك تقول تزوج مرأة صالحة، مشاكل بينها وبين يماك، هاي معروفة، الجزائر كاع يعرفوا.